troublé en Algérie ou en plusieurs. بأننا ليست لنا قوانين فقد أثبتنا للعالم أجمع بأننا دعاة حق. ونقول للأمة العربية ونقول للشعوب العربية ونقول للحكومات العربية يبلعوا البترول فقط مدة عام من أجل الشرف العربي. قررنا ابتداء من هذا اليوم باش ناخذ 51% من الشركات الفرنسية. قررنا تأميم الغاز الطبيعي الموجود في الصحراء. ومثلما تعامل بومدين في بداية حكمه مع قادة المعارضة بشدة وصرامة وخاصة أولئك الذين رفعوا السلاح منهم، فإنه لم يستثني أتباعهم من الشباب والطلبة. En janvier 1970, j'avais des étudiants. Beaucoup d'entre eux ont été arrêtés à ce moment-là par la police de Boumediene. Je pense à un, qui est resté en prison pendant 6 mois. Et un an après, je le revois. Alors, il était à ce moment-là sorti de prison. Il était officier de la révolution agraire. Boumediene توجه إلى الشباب وحاول أن يبني قوة من الطلبة الجامعيين في عملية التطوع. وهنا كان هناك اتفاق غير مكتوب ضمني، أنتم اهتموا انجحوا ثورة زراعية وأنا أسكت عليكم. Il y a une sorte d'alliance de fait entre Boumediene, gauche du FLN favorable aux réformes socialistes, et les militants d'un parti clandestin dont un certain nombre de cadres sont encore en prison. C'est un vrai casse-tête politique. Donc vous voyez un petit peu comment, sur des mêmes personnes, il a pu retourner des gens qui étaient contre lui en appuyant sa politique sur ce thème de mesures progressistes. Donc c'était vraiment un politique extrêmement habile, très fort. I remember very well because at that time my students went to participate to the movement. Therefore, after when they came back at the university, we spoke about that, and it was very interesting for me. And it was very bureaucratic. ممكن يعني في هذا الجانب تاع الفلاحة والجانب العلم الريفي كانت الغاية كانت غاية كريمة، كانت غاية يعني مفيدة، ولكن الأداء ما كانش ممكن في المستوى، وإطغاء البيروقراطية اطغت على المبادئ الكريمة يعني المعززة للمجتمع الجزائري وخاصة المجتمع الريفي. مع الأسف المحيط الذي كان حوله لم يكن يؤمن بهذه السياسة، ولم تكن له الشجاعة الأدبية والأخلاقية للانسحاب من السلطة. Beaucoup de grosses fortunes qui se sont faites à partir de ces officiers qui contrôlaient des secteurs d'importation et qui pour chaque importation exigeaient un pourcentage quoi. Enfin, c'était la grosse forme de corruption. Ce genre de personnages ont plus d'intérêt à avoir des bakchis sur les importations que sur les usines. Donc ils ont freiné le développement de certains secteurs au bénéfice des importations par ce système-là. Mais l'origine de ça, c'était que finalement, Boumediene leur avait lâché ces secteurs-là. Monsieur le Président, au cours de la révolution de l'indépendance, un simple voleur de bois de sardines paye. Mais aujourd'hui, un détourneur de fonds se trouve acquitté. Mais pourquoi ? Suggestion. On vous demande, Monsieur le Président, de faire une enquête sur les finances pour les présidents des APC, et cela à partir de leurs élections,
et une enquête aussi sur leurs proches. Ils construisent des bâtiments, des villas au nom de leurs proches pour ne pas les accuser, je dirais bien, de voleurs. Donnez-nous la possibilité, Monsieur le Président, d'assister dorénavant au séminaire des présidents d'APC pour pouvoir les coincer. Mais il faut quand même reconnaître une chose, c'est que Boumedine lui-même n'était pas du tout corrompu. Et il insistait beaucoup, c'est un homme qui avait un style de vie très simple, très frugal. Et avec un PNS, il y a un problème de détournement. Comme dans les faits, Anil, ce président d'APC qui a volé ne restera pas encore 24 heures dans sa responsabilité. Mais il y a 24 heures de la responsabilité. Boumedine Ken قال مقولة تنسب إليه يقول أن هناك فرق بين الثورة والثروة. وكان يقتدي في ذلك بالصحابة رضوان الله عليهم عندما كانوا يدعون إلى عدم التوفيق بين الإمارة والتجارة، ويقول الثورة والثروة، والصحابة كانوا لا يحبون التوفيق بين الإمارة والتجارة. باعتقادي أنه أهم إنجاز اللي أنزو في وقته لم يكن هناك بطال. إذن مبدأ العدالة الاجتماعية آمن به بومدين وعمل له. Mais en même temps, dans le cadre de l'islam et donc socialisme islamique. كان يحث وزير شؤون دينية على تنظيم ملتقيات الفكر الإسلامي في كل سنة، وهو الذي جعل من الجمعة يوم عطلة أسبوعية عوض الأحد، وهو من وضع الحجر الأساسي للجامعة الإسلامية للأمير عبد القادر بقسنطينة. كان يحث جميع الوزراء على تطبيق سياسة التعريف حتى تسترد اللغة الوطنية مكانتها في الإدارة والحياة اليومية والتعليم. ما قمنا به في ميدان تعريب كان بفضل وجود بومدين على رأس الدولة. بومدين qui pensait que l'identité algérienne avait été comment dirais-je atteinte et qu'il fallait restaurer l'identité arabo-musulmane. Alors c'est là qu'a commencé ce processus. Il a commencé un processus dont nous voyons aujourd'hui qu'il est allé très loin, c'est-à-dire qu'il y a eu une islamisation en profondeur de la société algérienne. Du côté français, on n'était pas content qu'il y ait de l'arabisation parce que c'était la place de la langue française qui régressait. Il a vraiment voulait assurer une indépendance de l'Algérie, quoi. Et pour lui, par exemple, l'indépendance culturelle de l'Algérie, ça consistait à ne plus être dépendant de la France. For Algeria, you could not have a cultural revolution without Arabization. But after, the problem is to be sure that you are always on the front line. You are always in advance. Ce qui s'est passé, c'est que je crois 1900, peut-être à une année près, 1976 par là, on lui avait dit que l'arabisation de l'enseignement avait été trop loin, et il y avait eu un rapport d'une organisation internationale qui disait que l'enseignement de l'Algérie n'était pas bon. لم يكن التعريب خيارا شخصيا لبومدين، بل كان إحدى الخيارات الأساسية للثورة الجزائرية كما وردت في النصوص التأسيسية لجبهة التحرير، وخاصة في برنامج طرابلس سنة 1962 وميثاق الجزائر سنة 1964. غير أن سياسة التعريب أثارت جدلا كبيرا وانتقادات عدة، ما لبثت أن أدت إلى توقفها بعد حوالي عقد من الزمان. فخاب طموح بومدين. نحن لنا طموح، ما هوش فقط أن نعرب، أن نسترجع لغتنا، ولكن أن نطور هذه اللغة حتى لا تبقى لغة الشعر والغراميات. ما عندناش وقت للشعر، ما عندناش وقت
للبكاء والنحيب والغراميات. اللغة نتاعنا تصبح لغة قوية، ما تصبح لغة التعامل في سكيكدا، مصانع الغاز والبتروكيماويات، ما تصبح لغة التعامل في الأوساط العمالية والفنيين والمهندسين في الحجار. لم تكن فرنسا مرتاحة للخيارات الثقافية التي تبنتها الجزائر والمتسمة بالتركيز على التعريب وتعزيز الهوية الوطنية، ولكن الصفعة الأشد تحديا جاءت جراء القرارات المتعلقة بالخيارات الاقتصادية وسياسات الطاقة التي أعلنها بومدين أوائل السبعينات. وبصفة رسمية باسم الحكومة، باسم مجلس الثورة والحكومة، أنه ابتداء من اليوم قررنا باش ناخذ 51% من الشركات البترولية الفرنسية. ثانياً قررنا تأميم الغاز الطبيعي الموجود في الصحراء. Les hydrocarbures, à l'époque, c'était encore les compagnies françaises qui jouaient un rôle important. Donc ça a été souvent interprété, alors l'establishment français, politique, de l'époque a quand même interprété ça comme un geste pas très amical. في شهر أبريل سنة 1971 وفي أجواء مشوبة بالتوتر على إثر انقطاع المفاوضات الجزائرية الفرنسية ومضي بومدين في الخطوة الثانية والحاسمة من التأميم، أعلنت فرنسا عدم جدوى أي محادثات جديدة وأوقفت مشترياتها من النفط الجزائري، في حين هددت الشركات الفرنسية باللجوء إلى السيطرة على حاويات النفط في الموانئ الأجنبية، وتدخلت لدى البنوك الدولية من أجل إيقاف أي عمليات ائتمانية لفائدة الجزائر. He was very, very instinctively understood the beliefs and prejudices of ideas of ordinary Algerians. So, for example, in 1973, there was a very famous incident where an Algerian is killed in the south of France. And there was then a huge number, a wave of kind of anti-Algerian violence in the south of France, and Boumedien stands up to France. أخذنا قرار وقلنا ما لم تتوفر شروط الأمن في فرنسا وما لم تتوفر شروط الكرامة بالنسبة للعمال نتاعنا في فرنسا، ما بقاش الجزائر يروح يخدم فرنسا، إن شاء الله داكو التراب نتاع الأرهابي. He actually stops immigration, Algerian immigration, going to France, and saying that if France cannot protect Algerians, we will bring them all back home. Now, this way in which he stood up against the former colonial power was very, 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 very populist, kind of like macho side of Boumedien. L'Algérie joue un rôle important parce qu'elle est devenue une grande puissance elle-même sur le plan pétrolier. Une part de la responsabilité de tout ça revient quand même personnellement à Boumedine qui justement a pris la direction de l'Algérie dans ces circonstances et fait jouer à son pays un rôle quand même très important sur le plan international. And then actually what we see during his career in the 60s and 70s, he builds up a strong popular following amongst the people. I mean, part of this is through his external politics, his support for the Palestinian cause, a very, very emotive cause for Algerians. Algerian nationalism had always been, going back to the 1930s, very, very strongly pro-Palestinian. Also, his anti-imperialism, his support or his leadership of the Organization of African Unity. There was a huge Pan-African festival in Algiers in 1969, and Boumedien becomes one of the leaders of the non-aligned movement. من دحايا الليل في الجنوب، من زفير الأرض والقلوب، من الجنوب إلا شعوب الإفريقية وبنت الحرية في خمسة جويلية. إلا شعب الثورة المجيد المظفر
إلا أبناء نوفمبر. هكذا تغنت أسطورة الغناء المطربة العالمية مريم مكيبة بالحرية من قلب الجزائر في أول مهرجان ثقافي إفريقي سنة 1969، وغنت للثورة ولإفريقيا وللمضطهدين عبر العالم بعربية فصيحة متحدية كل الفوارق اللغوية والعنصرية من أجل هدف أسمى هو التحرر. فهو إذن ليس بعملية ترفيهية شاملة تلهينا مؤقتا عن مهامنا ومتاعنا اليومية، بقدر ما هو مشاركة بصفة مباشرة وفعالة بمجهود الجبار من أجل البناء والتشييد، كما هو جزء لا يتجزأ من المعركة التي ما بدأنا نخوضها جميعا في إفريقيا. بالنسبة لإفريقيا كان الهدف متاعنا بشكل رئيسي أولا دعم حركة التحرر عبر إفريقيا كلها، كل حيثما كانت حركة التحرر دعمتها الجزائر، ناميبيا، أنغولا، موزمبيق، غينيا بيساو إلى آخره. أصبح يزعج في مرة في لقاء له مع رؤساء تحرير ومديري الجرائد في سنة 1976 لما جاء الرئيس الفرنسي جيسكار ديستان في ذلك الوقت في زيارة الجزائر. بعد ما ذهب جيسكار ديستان بومدين جمع رؤساء التحرير ومديري الجرائد وقال لهم قال أعطيته الحس وقلت له ماذا تريد في إفريقيا؟ لماذا جئت تطول في رجليك؟ هكذا قالها تطول في رجليك في إفريقيا، لأن كانت قضية تشاد في ذلك الوقت مطروحة وفرنسا تدخلت تشاد. وقال لهم أنا قلت له من الآن فصاعدا إفريقيا لنا ويجب أن تحسب معنا. أنا بومدين في 76 بدأ يتعامل كصاحب نفوذ، كدولة الجزائر دولة لها نفوذ. عمل جاهدا لتقارب بين الدول الإفريقية والدول العربية، ونجحنا في اعتراف أغلبية الدول الإفريقية بفلسطين، هذا انتصار كبير، وأدخلنا فكرة أن الأبارتايد في إفريقيا الجنوبية والصهيونية شيء واحد. حركة تحررية في الجزائر والنضال الطويل ضد الاستعمار الفرنسي أعطاها تعاطف مع كل الحركات النضالية المشابهة، يعني الحركات السياسية الجزائرية كانت تدعم القضية الفلسطينية مع بومدين أو بدونه، ولكن لا شك أنه له كان تأثير، بما أنه كان يقول أنه أن إحنا نحن مع فلسطين ظالمة أو مظلومة. في حرب 73 سافر إلى موسكو ووقعت بينه وبين بريجنيف مشادة كبيرة حول الأسلحة، لأن الاتحاد السوفيتي كان مستاء من طرد الخبراء السوفيت من مصر، فكان يتلكأ في إرسال الأسلحة. فطلب بومدين أسلحة، فبريجنيف قال لابد أن يكون الدفع كاش، فدفع بومدين، وبذلك دافع على شرف الأمة العربية. أول دفعة من الأسلحة جاءت إلى الثورة، جاءت من إخواني هنا في الجزائر، سمح بها الرئيس الراحل أواري بومدين، ونقلت بالطائرات إلى دمشق. وفي ذلك الحين تعتبر كانت بالنسبة لنا يعني حمولة الطائرة بالنسبة لنا شيء كبير جدا. كنا نؤمن دائما بأن الطريق هو الكفاح المسلح، ومن هنا وضعنا ثقلنا لتمرين أعداد مهمة من الإخوان الفلسطينيين عندنا في الجزائر. في الجزائر كان يعيش المطاردون واللاجئون من عشرات الدول، إنهم ثوار خارجون عن القانون في دولهم، ولكنهم ممثلون رسميون في الجزائر لحركات التحرر والمقاومة المسلحة.
في الجزائر تعقد صفقات التبادل بين دبلوماسيين مخطوفين ومعتقلين سياسيين مثل البرازيليين الذين أخرجوا من سجن بلدهم ونقلوا إلى الجزائر في يونيو سنة 1969 في صفقة تبادل مع دبلوماسي ألماني. كان هؤلاء يتلقون دعما غير محدود من بومدين بالمال والمأوى والسلاح. كان للفلسطينيين في قلب العاصمة الجزائرية مكتب، كما كان لهم بث إذاعي يومي باللغة العربية. صوت العاصمة، صوت فتح، صوت الثورة الفلسطينية. وغير بعيد عن المقرات الفلسطينية كان هناك مكاتب أخرى لمقاومين من أفريقيا وأمريكا الجنوبية. في تلال الأبيار بالعاصمة الجزائرية تقيم قيادات النمور السود بلاك بانثر، المنظمة الأمريكية المعروفة التي تأسست سنة 1966. الجزائر كانت قبلة الثوار كما قال الكابرال، والجزائر تمكنت في أكثر من مناسبة أنها تجمع أكبر عدد من رؤساء الدول يأتون إلى هنا للجزائر. En 1973, il accède à la direction du mouvement des non-alignés. Et ça, c'est très important, parce que le mouvement des non-alignés, aujourd'hui, ça s'est un petit peu estompé. Mais à l'époque, c'est très important. Il y a l'Inde, il y a la Yougoslavie, et l'Égypte. Et puis alors là, voilà, arrive l'Algérie, qui est avec son, quand même sa force, parce que bon, il y a une armée, il y a du pétrole, et puis il y a le prestige. On a battu les Français, arraché l'indépendance, bon. Voilà. Donc le rôle de Boumediene sur le plan international s'affirme de manière considérable. Il a retourné l'opinion internationale du tiers-monde en sa faveur. Donc c'était déjà un grand pas qu'il avait fait, quoi. Enfin, il avait même invité Fidel Castro, ce qui était un petit peu la consécration qu'il était vraiment un homme du tiers-monde. Enfin, donc Fidel Castro est venu le voir en Algérie, à Alger, et moi j'étais à Oran, à ce moment-là, je l'ai vu passer dans une voiture, il y avait Boumediene et Fidel Castro. Enfin, pour des gens comme moi qui avaient vu un Boumediene réactionnaire au début, de le voir promu comme ça presque dans le tiers-monde, enfin, c'était assez extraordinaire. Enfin, donc c'était vraiment un grand stratège politique. Algeria and Cuba together seem to be fashioning a kind of like third world anti-imperialist movement. You have to think of him as being on the same kind of like, he has the same status as a Fidel Castro. Il a un projet politique, non seulement sur le plan intérieur, mais aussi sur le plan international. Et donc, cette affaire du pétrole va, vous savez l'importance que ça a pris par la suite, puisqu'il y a eu la crise pétrolière qui a suivi le conflit, évidemment, israélo-arabe, l'affrontement en 73 avec l'Égypte. Et puis alors après, évidemment, se pose le problème du prix du pétrole, la crise pétrolière. This is NBC Nightly News, Wednesday, October 17th. Reported by John Chancellor. Good evening. The Middle East war produced developments all over the world today. The oil-producing countries of the Arab world decided to use their oil as a political weapon. They will reduce oil production by 5% a month until the Israelis withdraw from occupied territory. هذا الموقف الذي تزعمه بومدين وهو موقف المقاومة ضد إسرائيل ومن يساعد إسرائيل كان لابد أن يجد ردود فعل أمريكية
فدخل كيسنجر على الساحة وبسياسة الخطوات الصغيرة التي هي في الحقيقة سياسة العصا الغليظة، نجح كيسنجر في تأليب الدول المصنعة أو المتطورة ضد الدول المنتجة للبترول. فدعا بومدين إلى قمة عربية مصغرة في الجزائر، جمعت الملك فيصل والرئيس السادات والرئيس حافظ الأسد والرئيس بومدين، والهدف منها أن ليس هناك شيء جديد يبرر رفع الحظر عن البترول. C'est-à-dire que Boumediene s'est placé comme leader du tiers-monde face aux Américains, aux Français, à tout le capitalisme international, les grands pétroliers. Donc voilà. Et donc ça, ça lui a donné une assise très forte, quoi, au point de vue international. وعرف كيف يلعب بين الشرق والغرب. وأطلق مقولته المشهورة: الصراع الحقيقي موجود بين الشمال والجنوب وليس بين الشرق والغرب. وأذكر أن الزعيم السوفيتي آنذاك بريجنيف بعث برسالة يلوم فيها الرئيس بومدين، فأمر الرئيس بومدين بأن تنشر هذه الرسالة في الصحافة. وكان من بين الزعماء الموجودين في تلك القمة الرئيس فيديل كاسترو، لأنه شيوعي. الرئيس فيديل كاسترو هو صديق بومدين، لم يستسغ هذا التصنيف الجديد. شيئا فشيئا بدأت الجزائر تفكر في أنه آن الأوان الآن لكي نخرج من النظام الاقتصادي القديم اللي بني في عهد الاستعمار، وهكذا. وفي نفس الوقت بدأت الجزائر تحس بأنه علينا أن نغير أو نطور فكرة عدم الانحياز من الخط السياسي المحض إلى خط السياسي له عمق اقتصادي، وهكذا شيئا فشيئا بدأ تبلور فكرة عقد مؤتمر عدم الانحياز في الجزائر. وهذا المؤتمر هو الذي كلف الرئيس بومدين بأن يعبر عنه في أمام الأمم المتحدة. وهنا ألقى الرئيس بومدين الخطاب الشهير بتاعه في الأمم المتحدة اللي طالب فيه، وقال فيه بأن النظام الاقتصادي الحالي بني في غيبتنا وهو نظام غير عادل، وعلينا اليوم أن نعمل من أجل بناء نظام اقتصادي جديد. وهذه النقطة بالذات هي التي يعني يعتمد عليها كثيرون، يقولون بأنه في هذه اللحظة قرر الاستعمار العالمي التخلص من هواري بومدين. إن البلاد المتطورة قد تمكنت من أن تحدد حسب هواها كل من أسعار المواد الأساسية التي تأخذها من البلدان السائرة في طريق النمو، وبهذا تجد نفسها في موقع يمكنها من خلال طرق عديدة أن تبتز لفائدتها ثروات البلدان العالم الثالث. خطاب في الأمم المتحدة من أهم خطب بومدين بالنسبة للسياسة الخارجية الجزائرية. لقد حان الوقت لتوضيح هذه المشاكل حتى يتضح للبلدان النامية أن إدراج عملية تنمية في جدلية الكفاح على الصعيد الدولي واعتماد هذه البلدان على نفسها وعلى موارده الخاصة في الدخل هي المقومات الرئيسية للسلوك الوحيد الذي يفرض نفسه على البلدان السائرة في طريق النمو. What is really very important, it is the network that and the recognition that Boumedien has created all over the world in favor of Algeria. It was at that time. And I think that this recognition has been the highest at that time. تنامى دور الجزائر عالميا بفضل الإرث الثوري والإمكانات التي حازتها، وأصبحت رقما صعبا في العلاقات الدولية، خاصة بعد الاعتراف الذي حققته دول عدم الانحياز بقيادة الجزائر والإجماع الإفريقي على ريادتها، وهو إجماع أفسدته العلاقات المتوترة مع الجارة الشقيقة المغرب. أيام الثورة التحريرية كانت علاقتنا بالمغرب علاقة جيدة، ووجدنا
في تونس والمغرب سند كبير، وكل ما طلبه الإخوان من الملك محمد الخامس حصلوا عليه آنذاك. There are tensions between Morocco and Algeria. One of the issues is about the borders. Yeah, actually there is a border dispute between Morocco and Algeria over borders that were drawn up under French colonial rule. تتالت النزاعات حول الحدود في إفريقيا في مرحلة ما بعد الاستقلال، وهو الأمر الذي دعا منظمة الوحدة الإفريقية إلى أن تعلن في دورتها العادية الأولى في القاهرة سنة 1964 عن تبنيها لمبدأ احترام الحدود الموروثة عن الاستعمار. قبولها للمغرب كان قبول من أجل إيقاف الحرب، ومعروف بأن إذا دخل منظمة الوحدة الإفريقية ستحكم انطلاقا من ميثاقها. القادة الأفارقة آنذاك خشوا لو يفتح هذا الباب التعديل تعديل الحدود سندخل في حروب لا نهاية لها. شيئا فشيئا حاولنا ننساه، وحاولنا نقوله، وهذا قاله الرئيس بوميديان في خطب علنية، استقرار المغرب من استقرار الحكم المغربي، واستقرار المغرب من استقرار الجزائر. لكن فيما بعد مع المطالبة الإخوان في المغرب والصحراء الغربية قلنا لهم لأنه شوفوا مع إخواننا في موريتانيا وهم أيضا يطالبون، شوفوا الحل اللي ساعدكم إحنا مستعدين نمشي عليه. لكن لم نتوقع إطلاقا أن يكون هذا الحل هو تقسيم الصحراء الذي فوجئنا به. هذا بالنسبة لنا كان مفاجأة، لأنه لا يمكن أن نتصور أنه إنسان يقول هذه أرضي ثم يقتسمها مع واحد تاني. الصحراويا أنفسهم كانوا يطالبون بعودة الصحراء إلى المغرب، وأبنائهم كان هاد الأبناء يدرسون هنا في المغرب برعاية من قدماء جيش التحرير المغربي في الجنوب. هاد الشباب الذي سيصبح غدا هو البوليزاريو، وبطبيعة الحال كان طلبة ككل الشباب يحتجون، ولن يحتجون لأن المغرب يجب أن يدافع عنهم وبلدهم وأن يسهل عملية المرور وأن يحمي كرامتهم. وقمعوا هؤلاء في جنوب المغرب في الحدود مع الصحراء، وبطبيعها ردود الفعل على هذا القمع لا تريدون تحرر الصحراء، سنحررها نحن أنفسنا. في البداية رد فعل، ولكن هذا رد فعل سيدخل في إطار جو من التنافس، وهذا التنافس هو التنافس على قيادة المنطقة، من سيقود المنطقة. طلب الملك المغرب رأي أو استفتاء محكمة لاهاي، لأن يعتبر أن له حقوق على أراضي الصحراء الغربية أو الصحراء الأسبانية. فعندما أعلن رأي المحكمة التي أكدت أن ليست هناك علاقة سيادة بين المملكة المغربية والصحراء الأسبانية، وإنما علاقة ولاء بعض القبائل من الصحراء، فقرر الملك الحسن الثاني ما سمي بالمسيرة الخضراء. This is supposed to be an expression of Moroccan nationalism. The Spanish Sahara is seen to be part of Morocco. We then have the Polisario movement, which is opposed to opposed to Morocco. And regionally, the Polisario are supported by Boumediene on the grounds of anti-imperialism. Boumediene سيرى بأن هذه فرصة لإضعاف المغرب. خرجت في 76 بالليل، ما في عنا ما في روسنا، دخلوا علينا ديورنا، جروا علينا، خلوا الوالدة بقات تما توفات بالفقصة، جابونا الحدود بلا فرنك بلا زوج، هزانا واحد 10 مليون خازنا، وصلت للديوانة حيدوا ليا وصيفطوني. وليت ربان خرقت انا، وليت غير كنسعى ونطلب الناس باش يوكلوني ويشربوني، وانا ما عندي حد سوى الله. الوالد ديالي كبير، راجل كبير. كانوا يعيشون بطريقه شرعيه فوق التراب الجزائري منذ سنوات، ولكن سنه 1975 وبالضبط يوم 8 دجنبر
قامت الدولة الجزائرية بطرد ما يناهز آنذاك 350 ألف شخص، أي ما يقارب 45 ألف عائلة. كان تهجير قصري جماعي، كان تشتيت عائلات الناس اللي هما تولدوا تما تزادوا تما في الجزائر منذ سنوات وساهموا في التحرير، بل أكثر من ذلك يحملون عائلاتهم عندهم شهادة شهيد. في نفس الوقت تطالب الجزائر بدفع تعويضات للجزائريين الذين طردوا من المغرب وصدرت عقاراتهم وأراضيهم الزراعية بموجب الظهير الملكي الصادر في الثاني من أذار سنة 1973 وتم نقل ملكيتها إلى الحكومة المغربية. في إطار هذا الصراع ما بين النظامين هناك تصعيد من طرفين، وهذا التصعيد بطبيعة الحال يؤدي إلى أعمال مؤسفة اللي من يؤدي ثمنها هم الشعوب. هناك ضحايا مغاربة كانوا في الجزائر لهم حقوق وطردوا، وهناك ضحايا جزائريين كانوا في المغرب وأيضا هم أيضا مصوا بطريقة من الطرق. ثم استمر الصراع بين الصحراويين والمغاربة، وحاولنا إقناع الملك حسن الثاني بوجود حل وسط، وكنت أنا الوسيط بين الرئيس بومدين والملك الحسن الثاني، وإلى يومنا هذا لم نصل إلى حل لهذه القضية التي أؤكد أنها الحجر العثر في بناء صرح المغرب الكبير. سيأتي اليوم الذي نلتقي فيه مع الشعب المغربي، فلهذا ما نسبش أبدا المستقبل، ندافع على حدود بلادنا فقط، ندافع على حدود بلادنا فقط، ونقولوها بكلمات بسيطة. بعدما يزيد عن عقد من الزمان وفي غضون ما سمي بالانتقال من الشرعية الثورية إلى الشرعية الدستورية، لم يخفي بومدين قلقه من أداء إدارته ومن مكامن الضعف التي شابتها. لا يمكن أن نسير ثورة بأجهزة إدارية، لا يمكن أن نضمن النجاح والاستمرار للثورة بأساليب إدارية بيروقراطية. Je pense que Boumedienne a exercé une influence importante sur l'Algérie d'aujourd'hui. Alors, à un double titre. Alors, d'abord parce que c'est quand même le régime politico-militaire, c'est quand même lui qui l'a installé, hein, c'est 1865. De 1965 هي سلاح، كل مناضل ثوري يعمل من أجل الدفاع عن المكاسب المنجزة والمحققة، ويناضل من أجل مكاسب أو يناضل من أجل تحقيق مكاسب ثورية جديدة. Et à la fin, il y a eu une charte nationale, c'est peut-être en 75 ou 76, bon, qui a été votée, admise par un référendum. Où il organisait un peu l'État, enfin, il donnait une structure à cet État qui n'était jusqu'à présent que, qui n'avait pas de base juridique, quoi, puisqu'il était seulement la suite d'un coup d'État. فكرة الميثاق هي لأول مرة في تاريخ الجزائر المستقل أول مرة يناقش مشروع سياسي ولو كان متحكم فيه، ولكن نقش من طرف الجزائريين. ولأن هذا المشروع السياسي نقش على الساحة الوطنية وعن طريق التلفزة والراديو والجرائد، أعطى لبومدين صورة جديدة. هذا الميثاق سطر الطريق للجزائر حتى سنة 2000 وكيف ستكون إلى آخره، وحدد إيديولوجية الجزائر،
ثم كان لابد أن وقالها في خطاب لابد من الانتقال من الشرعية الثورية إلى الشرعية الدستورية. مرات عديدة تطرقت لهذا الموضوع مع الرئيس بومدين، وكان ينوي أن يعود التوازن بين العسكري والسياسي في مؤتمر جبهة التحرير الذي كان يستعد لتنظيمه قبل وفاته، وكان يقول أن المكتب السياسي الذي سيخلف مجلس الثورة ستكون أغلبية فيه للسياسي. المناقشة 76 بعد الميثاق الوطني ودستور 76 ظهر نوع من التفتح على ما كان قبل، حتى في مجال ما يسمى بين قوسين ما يسمى حقوق الإنسان، بدليل أن فيه ناس اللي كانوا معتقلين أو في إقامة جبرية باستثناء بن بلك رئيس الجمهورية، فيه اللي خففت كانوا في الصحراء قربوهم للشمال، فيه اللي كانوا في الخارج خرجوا بعضهم دخل. مثلا نعرف يوسف فتح الله الله يرحمه كما منور مرجوش كما بعض أشخاص رجعوا بعد 76 ومارسوا حياتهم عادية كمواطنين. تحولت الجزائر إلى برلمان كبير أو ساحة أغورا، أغورا كبيرة كل الناس يتكلمون ويناقشون ويتحدثون في السلبيات وفي الإيجابيات وغير ذلك. En gros, il y a eu quand même un moment où il a libéré la parole, donc il a poussé l'opinion à discuter du devenir de l'Algérie, finalement, tout ça pendant un an. Et après, à la suite application de cette charte, il a organisé une élection présidentielle. C'est-à-dire qu'il s'est soumis au vote de la population. يوم الانتخابات الرئاسية كان عرس كبير جدا، والناس بالألاف عائلات ذهبت لتنتخب. الرجل كان في قمة مجده وفي قمة تعلق الشعب به، وكانت انتخابات عبارة عن عرس، وأصبح رئيس جمهورية منتخب. Je pense que Boumediene il aurait pu être élu, il était devenu, il avait une certaine popularité quand même. Et s'il avait seulement, il a mis un candidat unique. Il s'est mis lui comme seul candidat, donc élu à 99%, c'est ridicule quoi. Moi je pense que s'il avait eu le courage de proposer un ou deux candidats avec lui et que les gens puissent choisir, et il aurait été élu au moins à 60%. Mais à ce moment-là, s'il avait fait ça, il aurait créé une légitimité du pouvoir en Algérie. Et c'est une chance, c'est un moment qu'il a manqué. من الممكن أنه أخطأ تكتيكيا، ولكن من القلائل في العالم العربي الذي كان يكتسب استراتيجية، كان دائما عنده فكرة بعيدة المدى. العشرية الأولى لحكمه خصصها لبناء الدولة، أسس الدولة. كان شرع في العشرية الثانية ببناء حزب جبهة التحرير الوطني، وكان ينوي قبل وفاته بل شرع في الخطوات الأولى لإنجاز هذا المشروع الثاني بناء الحزب، وكان يعتزم تنظيم مؤتمر حزب جبهة التحرير. كان بومدين يريد من جبهة التحرير أن تتحول إلى رحم لمجموعة أحزاب، وأنا دليلي على هذا أنه كان كلفني في تلك المرحلة بإعداد دراسة عن عملية تكوين الأحزاب أو المنابر اللي قام بها الرئيس السادات في مصر. إذا لم ننجح في مؤتمر 64 محكوم علينا أن ننجح في مؤتمر 78. لم يمهل القدر بومدين حتى ينتظم مؤتمر جبهة التحرير الذي وعد أن يحدث تحولات حقيقية في المشهد السياسي الجزائري، رغم الانشغال حينها بتثبيت موازين القوى في الشرق الأوسط التي هددتها مسارات التطبيع المنطلقة من مصر على يد السادات. عندما قرر الرئيس السادات زيارة القدس هنا كان لابد أن نقرر، وبدأ الرئيس بومدين يفكر في إنشاء جبهة الصمود والتصدي
التي لم يتم اجتماعها الأول إلا في ديسمبر 77 في طرابلس. وبالفعل تداهى عدد من رؤساء الدول بما فيهم ليبيا، سوريا، اليمن الجنوبية في ذاك الوقت، والجزائر طبعا، ومنظمة تحرير فلسطينية، وتم اللقاء في ليبيا. تم الاجتماع الثاني في فبراير سنة 1978 في الجزائر، والاجتماع الثالث في أيلول من نفس السنة في دمشق. لم يقوى بومدين على مواصلة الاجتماع وغادره بشكل مفاجئ وعاد إلى الجزائر، فساءت حالته الصحية. بعد أيام من المعاناة الصامتة لم يعد ممكنا أن يحتفظ الرئيس بهذا السر لنفسه. دعيت مع الأخ عبد العزيز بوتفليقة إلى الرئاسة، ولم ندري ما سبب هذه الدعوة. وكان يوم عودتنا من دمشق، فعندما دخلنا إلى مكتب الرئيس وجدناه مهموما كما كنا لاحظنا في زيارة دمشق، وقال بالحرف الواحد: لقد دعوتكما لأنني مصاب بمرض خطير، وهو سرطان في المثانة. فسألته: هل هذا التشخيص مؤكد؟ فأراني راديو المثانة وقال أن طبيبه البروفيسور أوشريف ذهب إلى باريس بهذه الصور ومعها اسم والد الطبيب حتى لا يعرف من هو المريض. وأكد أستاذ الطبيب الجزائري بباريس أن المرض هو سرطان المثانة. رفض بومدين العلاج في فرنسا ولم يكن مرتاحا لفكرة التداوي في عدة دول أخرى مثل أمريكا، واستقر رأيه على الاتحاد السوفيتي، فكلف طالب الإبراهيمي بالسفر إلى موسكو لاختبار استعداد السوفييت وتحضير الظروف المناسبة للعلاج. وهكذا سافر الرئيس إلى موسكو وعولج في المستشفى أو المصحة الخاصة بالقيادة السوفيتية، وكنا بجانبه أنا والأخ عبد العزيز بوتفليقة، وبقي هناك مدة. فاكتشف السوفييت أن لا وجود لسرطان المثانة، فكان يوما سعيدا بالنسبة للجميع. فوجدت بومدين آخر منتشيا يغني، يعني شخص آخر حقيقة. واستمر العلاج وعولج أعتقد بالكورتيزون لأن انتفخ. وذهبت مرتين إلى موسكو بطلب منه. في المرة الثانية كان يرافقني أخ الرئيس وهو شاب طالب سعيد بوخروبة، مهندس. كان من الطبيعي أن يريد زيارة أخيه. كنت أظن أن الرئيس يبتهج بوجود أخيه، ولكنه سأل من دفع ثمن تذكرة، فقلت الرئاسة. فطلب مني أن أتصل عند عودتي بالأمين العام للرئاسة الأخ المرحوم عبد المجيد علاهم، وأن يأخذ سعر التذكرة من مرتب الرئيس. هذه تضاف إلى المقارنة بين بومدين و الرؤساء الذين عرفناهم في العالم العربي من بعد. وفي يوم من الأيام قرر الأطباء عودته للجزائر، ومع الأسف بعد أيام دخل في غيبوبة دامت أكثر من شهر، وتوفي في
27 ديسمبر 1978 رحمة الله عليه. لا أقول موت لأنني أنا سمعت الدكتور الخطيب وهو طبيب جراح سمع بما طرأ عليه وهو في اجتماع وخرج منه دم وكذا كذا وأخذوه بسرعة. وكان حاضرا الراحل صديقي محمد بوضياف اللي كان جاري في هذه المدينة. الدكتور الخطيب شك بأنه شيء غير عادي ومشى تأكد منه. عنده اتصالات أولا مع بوضياف قبل من اللي كان هنا ومن بعد من اللي عاد رئيس وزاره هو صديقه أكد ليه. وبوضياف رحمه الله كان ملم بالأرشيف لأنه هو شاف أمور تهوى وتأكد منها. بومديان لم يموت بل قتل. أنا سمعت في بعض الأوساط الجزائرية يعني حتى في بعض الأوساط رسمية ولكن لن تفوها بذلك جهارا أن اغتيال مدين يتكلمون عن اغتيال. من قراءاتي من عملي حول شخصية الرجل واتصالاتي قتل مثل ما قتل سيد ياسر عرفات. الطريق الذي تغير به جسمه وهو في غيبوبة تدل أن هناك شيئاً ما. وعندما نرى بعد ذلك ما وقع لياسر عرفات يعني احتمال أن الرئيس بومدين سبب وفاته هو تسميم يعني هذا الاحتمال وارد وربما وارد بقوة. جاء في تقرير سري لوكالة الاستخبارات المركزية الأمريكية حول الحالة الصحية للرئيس الجزائري هوار بومدين: أظهر التشخيص الأولي اضطرابا نادرا وتخثرا في الأوعية الدموية وازدادت حالته الصحية سوءا أثناء العلاج. شابه هذا التقرير إلى حد كبير التقرير الطبي للرئيس الراحل ياسر عرفات حسب تصريح للطبيب الفرنسي برونو باتس الذي شخص حالته: عانى من اضطراب حاد في الدم وتخثر في الأوعية الدموية، كان من الصعب السيطرة على حالته وأدى ذلك إلى وفاته. رحل بومدين ورحل عرفات من بعده بمرض تشابهت أعراضه ولا ندري هوية الأيادي التي تقف وراءه. سيظل السؤال مطروحا: ما الذي قتل بومدين؟ I was very surprised because it was a very tall man. And he had a beautiful burnous. بومدين لم يكن رجل يهتم بالماديات ولا يهتم بما يأكل ولا بما يلبس. الرجل نظيف بيت. L'évaluation du rôle de Boumedien dans l'histoire de l'Algérie contemporaine est très difficile. Il y a des hommes qui font l'histoire et il y a des hommes qui sont faits par l'histoire, qui sont des grands héros. On donne à Boumedien, c'est un homme qui a fait l'histoire.